کم کر۔ ملک صاحب، ملک صاحب۔ سارے کمیاں میکوں ذلیل کر ݙتا۔ ذلیل نہ ملک صاحب۔ جی السلام علیکم جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہیں؟ آپ دیکھ رہے ہیں ویلا سکھیرا یوٹیوب چینل، میں محمد شفیع۔ تو جناب آج پھر ایک ڈرامے کی شوٹنگ ہے مقدر۔ تو میرے ساتھ ہے ڈاکٹر اعجاز صاحب اور ندیم نظامی صاحب۔ تو ڈاکٹر صاحب، کون سا ڈرامہ ہے یہ؟ جی، یہ ڈرامہ ہے ہمارا مقدر کے نام سے۔ ٹھیک ہے۔ جس میں ایک جو غریب ہے، اس کے ساتھ جو زمیندار ہوتے ہیں یا وڈیرے بھی ہوتے ہیں، جو آج کل دیہاتی ماحول کا کلچر ہے، یہ نہ بنے، تاکہ ہمارے کچھ بن نہ جائیں، تاکہ ہمارے جو کام ہوتے ہیں، وہ کام نہ ہو سکیں۔ تو اس بارے میں جی ریئل سٹوری ہے۔ میں چلیں، بس پوری سٹوری یہاں پہ نہ بتائیں، انشاءاللہ۔ آئیں ذرا شوٹنگ دیکھتے ہیں۔ نظامی صاحب، تہاݙا کی رول ہے ایہدے وچ؟ میرا چودھری the role ہے جی۔ اچھا، تسی چودھری بݨ ڳئے ہو؟ اس ڈرامے میں انہاں نے چودھری the role ݙتا۔ شکر ہے، نشے والا جیڑھا تہاݙا سسٹم ختم ہویا۔ میں تے ڈبیاں پی پی کے میں 70 ڈبی پی ڳیا ٹوٹل ڈرامے دے وچ۔ واہ جی، چلو آؤ جناب۔ گاڑی آ گئی، زمیندار کا بھائی آپ کو لوکیشن نوٹ کرتے ہیں۔ اچھا، تو ٹھیک ہے۔ اچھا۔ ایک منٹ یار۔ ایکشن۔ پتہ نہیں ملک صاحب، میں نہیں ڄاݨدا کون، نواں آئے۔ اچھا، نواں آئے؟ جی ہاں۔ پتہ کر کون ہے؟ ہمارے چینل کو لائک کریں اور مزید ایسی ویڈیو کے لیے سبسکرائب کریں۔ بیل آئیکن کو ضرور دبا لیں تاکہ آنے والی مزید ویڈیو آپ تک پہنچتی رہے۔ نہیں، دوبارہ۔ اچھا، کون ہے تو؟ تے کیا رکھے تینوں تے کم تے؟ ملک صاحب۔ بس۔ ڳل کر، ڳل کر۔ ڈاکٹر صاحب، منجی چاواں میں؟ او ڈرامے تساں میکوں چودھری بݨا کے میرے کول چویندے منجیاں نے۔ کمال ہے۔ بس کر، سدھی کر۔ ویسے پہلا ڈرامہ جتھے تیری قسمت جاڳی ہے۔ قسمت جاڳی ہے۔ اے جناب ملازم توڑی پا رہیا، شوٹنگ ہو رہی ہے تے ایتھے بڑا مزے دا سین بݨن والا، دیکھݨا ضرور۔ اوئے بھوں سارا مک ڳیا ہے۔ کتنا بھوں پیا میں اڳلے وار آیا، اڄ ݙیکھ لو دھڑ مک ڳئی ہے۔ اے سئیں اپݨے کمی لے ڳئن۔ کیڑھے کمی لے ڳئن؟ اپݨے۔ سارے کمیاں دا میں اتھے ٹھیکہ چایا ہے، جیڑھا کمیاں دا تساں بھوں توڑی ساری مکا ݙتی ہے میری۔ اے جیڑھا کمیاں دا، سارے کمیاں کوں تساں بھوں میرا لٹا ݙتا ہے۔ میں معاف کر ݙیو جی۔ معاف کر ݙیو۔ چوچا معاف کر ݙیو، میں چوچا معاف کر۔ مریندا ہے، لیکن ڈرامے تھوڑی جی ڈھلا تھی ویندے۔ دوڑ کے۔ کے جی مت روک۔ یار ہسنا نہیں یار۔ ہݨ آ ڳیا نا، ٹھیک ہے۔ اچھا، تیرا اتھے رول ہے۔ معاف کر ݙیو۔ ملک صاحب، ملک صاحب۔ سارے کمیاں میکوں ذلیل کر ݙتا۔ ذلیل نہ ملک صاحب، ملک صاحب، میں تہاݙی منت کرینداں۔ بات کر ݙتا، ذلیل۔ چھوڑ لالا، کیوں غریباں تے ظلم کریندا پیا؟ یار، توڑی مک ڳئی میری پوری۔ کوئی خدا دا خوف کائنی تیکوں۔ اے لالا، تو ہی ہے جیڑھا انہاں غریباں کوں اپݨے سر چاڑھی کھڑے۔ ونڄ فضلو، ونڄ۔ کمی کمی انسان کوں ذلیل کر ݙتا انہاں۔ رک لالا، اے ٻہوں غریب بندے ہن۔ سݨا دینو بابا، چھٹی تھی ڳئی کم توں؟ یار، ول او رووݨ پٹݨ والا سین ݙے ݙتے نے۔ اے مرے کو نشئی ہے تے نشئی رکھو، چودھری کیوں بݨائی کھڑے وے؟ اے بڑی فلم ہے۔ اچھا۔ تیرے کولوں نشہ چھڑوایا نا، نوکری تے رکھایا نا، چودھری بݨایا تے چودھری بݨ۔ چودھریاں اے۔ ظلم والا نہ بݨ۔ گھاٹاں چودھری توں۔ ظلم نہ کر غریباں تے۔ او ظلم میری عادت بݨ ڳئی ہے۔ اڳلے ڈرامے وچ ول توں نشئی ہوسے، ول ٹھیک ہے۔ توں چودھری دا پتر ہے تے توں ایویں نہ کر انہاں نال۔ انہاں کوں راہوݨ ݙے۔ چل فضلو، توں کم کر۔ مہربانی چوہدری صاحب۔ چلو گھر۔ ہاں لالا، ہر ایرے غیرے توں رکھ لینا۔ ہݨ کیا آکھاں تینوں میں، اے ڳل کر توں۔ لالا، توں ہر ایرے غیرے کوں رکھ لینا، میکوں سمجھ نہیں آندی تیری۔ جیڑھا بندہ لبھدا توں ہوں تک بڑے ملدے پئن اڄ کل۔ کٹ۔ جی ملک صاحب۔ بس۔ اڄ سویر دا تیں کیا کیتا ہے؟ باغ والی زمین کھاد پائی ہے نہیں پائی؟ سویر دا تیں کیتا کے؟ سویر دا میں تیکوں ݙیہدا کھڑاں کہیں ایݙے ویندا پئیں، کہیں ایݙے ویندا پئیں۔ ہاں، کپ ݙے یار، کپ۔ تیکوں لڳدا کہیں ٻئے دا غصہ توں انہاں غریباں تے کڈھیندا پئیں؟ کجھ خیال کر۔ او میرے کوں، بس۔ او مینوں گھوردا کھڑا ہے۔ اکھیں تلے کر۔ دوبارہ، دوبارہ۔ ملک صاحب، اساں غریب ضرور ہیں، پر توں کوئی رحم دل بݨ، ساݙے تے اتنا ظلم نہ کر۔ مجھے تو ہونا نہیں ہے یار، مجھے۔ کم تے۔ اے جیڑھے وال تساں ہیرو والے رکھے ہوئے، وال سویرے کٹا کے آوݨے۔ اے تے ہیرو پݨا نہیں کرݨا، اے کم کرݨے اتھے۔ اچھا اوئے، توں ایں سکول تے، ایں چھوٹے سکول کیوں بھیڄے؟ تے چھوہر کوں سکول کیوں بھیڄے؟ ہاں، وݙے۔ ملک صاحب، میری اولاد ہے پئی، میرا دل ہی چاہندے کہ میں انہاں دی پڑھائی دے واسطے۔ اے سکول لیتا پئی ہیں، اے کیں بند کروائے؟ اے میں کروائے کہ غریب دے ٻچے نہ پڑھن، ساݙے نوکر بݨ تے اتھاں کم کرن۔ ہاں، بس، اچھا، اڳے۔ اڄ توں بعد تیں کوں سکول بھیڄا تے میرے توں برا کوئی کوئی نہ ہوسی۔ سکول دی دیوار نالوں نہ پیا ٹپے۔ بس کر وے۔ او توں اتنا ظلم کیوں کریندا کھڑا، میکوں ݙسا۔ ڈاکٹر صاحب نے ݙسیا، میں کیڑھا اپݨے طرف کریندا کھڑا۔ نہیں، ول توں نشئی چنڳا نہیں ڈرامے وچ۔ نہیں، نشئی والا وی اڄ میکوں بڑا مزہ آندا پیا چودھری the role کر کے۔ Okay, okay. میرے کوں بہت تکلیف ہے، بس علاج یہ نہیں۔ پتر، صبر کر، صبر کر۔ پتر، صبر کر، میں تیرے علاج واسطے کجھ کرینا۔ ابا، میرے کوں بھکھ لڳی ہے، روٹی ݙے۔ یا اللہ، اے ساݙے غریباں واسطے ہی آزمائشاں ہن پئیاں۔ اے ساݙے مقدر ہے سب کجھ۔ ابا، میں وی بڑی نوکری ڳولی ہے، پر میکوں نوکری نہیں لبھی۔ پتر، صبر کرو، صبر کرو۔ ہاں، میں وینا نوکری ڳولینا، میں ونڄ کے۔ توں رہ، میں ونڄ کے نوکری ڳولینا۔ ٹھیک ہے؟ پتر، بھرا کوں رہ، بھرا دا خیال کر۔ آؤ پتر، چلو، کوئی نوکری دی تلاش کریندے ہیں۔ متاں کوئی اللہ تعالیٰ کوئی رحمت دا دروازہ کھول ݙیوے۔ اتھے آ، بس۔ بس؟ ہاں، توں آوݨا ہے۔ ہیلو، اے میں پتر۔ یار، ہیلو۔ لکھ لکھ شکر ہے۔ پتر، صبر کر۔ اللہ پاک دا شکر ہے کہ میکوں نوکری مل ڳئی ہے۔ ہݨ میں اپݨے پتر دا علاج کریساں۔ میرا پتر بہت جلد صحت یاب تھی ویسی۔ صبر کر۔ وعلیکم السلام۔ آؤ جی، ٻہو۔ نہیں بھائی جان، میں نہیں ٻہہ سڳدا۔ کی ہو ڳیا؟ تہاݙے چھوٹے بھائی نے میرا راہ ڈک لیا ہے۔ کیڑھی ڳالھ توں رستہ روکے نے تیرا؟ انہیں کہیا جی، توں میرے اڳے موٹر سائیکل کیوں لا تے ڳیا ہیں؟ بس۔ اچھا، اتھے۔ تی، توالی دسی۔ کیتی، تاں اوندا ذمہ وار خود ہوسی۔ اچھا یار، میں ہݨ سمجھیساں، توں کٹ ہو ونڄ، ٹھیک ہے نا؟ توں واپس چلا۔ اچھا یار، توں ونڄ، ہݨ او ولا آسی تے میں اوکوں سمجھیساں، ٹھیک ہے؟ ٹھیک۔ اپݨے بھائی دا کی کراں؟ اے روز کوئی نہ کوئی نا پنگا کھڑا ہو جاندا، روز کوئی نہ کوئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، میں بڑا مجبور ہاں تے نوکری دی تلاش وچ تہاݙے کول آیا۔ اگر کوئی نوکری ہووے تے میں حاضر ہاں سئیں، میکوں نوکری ݙیو چا، تہاݙی مہربانی ہوسی سئیں۔ تہاکوں شرم نہیں آندی، تسی نوکری دے نام تے چوریاں کردے ہو۔ چلو دفع ہو جاؤ، تے کوئی نوکری ہے نہیں۔ میں تہاݙے پیریں پینا، میکوں نوکری ݙے ݙیو۔ نہیں، نہیں، چل دفع، کوئی نوکری ہے نہیں۔ یار بھائی جان، میں تہاݙی منت کرینا، میکوں نوکری تے رکھ لو سئیں، میں بڑا مجبور ہاں۔ نہیں، چل دفع ہو، کوئی نوکری ہے نہیں۔ ایݙوں آؤ ڈاکٹر صاحب، ایݙوں آؤ۔ ہݨ تینوں دروازہ بند کر، تینوں کھاݨ نہیں آ سکدا۔ یار، وچ پچھے آ۔ دروازہ بند۔ یار، پچھے آواز آ۔ رک جاؤ، ایݙے بدمعاشو۔ رک جا، جھوٹے عمل کا۔ اوئے، تہاݙی اتنی جرات، چودھری دا راہ ڈکیا تساں۔ ملک ہوئی۔ بس۔ او فضلو، کتھے مر ڳیا؟ فضلو، جلدی آ۔ اچھا، فضلو، زمین کی نکل۔ اوئے فضلو، کتھے رہ ڳئے؟ جلدی آ فضلو۔ بس۔ آیا چوہدری۔ او پرے تھی ونڄ اوئے۔ او تہاݙی اتنی جرات جو تساں میرے مالک کوں مارو۔ بس، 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 جا، جا، جا۔ ساݙے مقدراں دے وچ شاید اللہ تعالیٰ نے تہاݙے واسطے جان قربان کر تہاݙے واسطے جان۔ فضلو، میں تیکوں ساری زندگی تیرے تے ظلم کریندا رہیاں۔ توں اڄ میرے توں جان وار ݙتی ہے، فضلو، فضلو۔ ملک صاحب۔ جی سائیں۔ ملک صاحب، ساݙے مقدراں وچ شاید اللہ تعالیٰ نے ایہو لکھ ݙتے کہ تساں زمیندار لوکاں واسطے ساری زندگی جان قربان کرنی تے تہاݙی خدمت کرنی۔ یا اللہ، یا اللہ پاکا، کسے دے مقدر وچ غریبی نہ لکھیں۔ یار، ہک منٹ، منٹ۔ ہسنا نہیں یار۔ اور ڈائیلاگ وچ۔ ایکشن۔ اوئے، فضل، میں تینوں کوشش ابا، ساکوں کیندے سہارے چھوڑی ونڄ، ابا، ساݙا کوݨ ہے دنیا تے؟ ساݙا سہارا کوئی کائنی، ابا۔ تیرے پیو کجھ نہیں تھیندا، تیرے ساݙا ایں دنیا تے کوݨ ہے، ابا؟ کھڑے ہو کے تھائی کھڑا ہو نا، کھڑا کرنا، کھڑا کرنا۔ صبر کر میرا پتر، صبر کر۔ اڄ توں بعد تہاݙی ذمہ واری میری ہے۔ تہاݙے پیو تے میں بڑے ظلم کیتے نے یار، بڑے ظلم کیتے نے۔ ہݨ میں تہاکوں میں پڑھیساں لکھیساں، تہاݙی ذمہ واری میری ہے میرا پتر، صبر کرو، صبر کرو۔ ہمارے پورے ڈرامے کی شوٹنگ مکمل ہو گئی یہاں پہ۔ تو یہ مقدر ڈرامہ ہے، تو انشاءاللہ آ رہا بہت جلد، دیکھیے گا۔ جی ڈاکٹر صاحب، کس طرح کی شوٹنگ رہی؟ جی، یہ تو اب ہمارے دوست جو دیکھنے والے ویورز وہی بتائیں گے کہ ان کو یہ ہمارا ڈرامہ کیسے لگا۔ جی۔ جہاں پہ ہم نے شوٹ کیا ہے، ان لوگوں کو تو بہت مزہ آیا شوٹ پہ ہی۔ تو جب یہ کمپلیٹ ہوگا تو پھر دیکھیں گے کہ کیسے، آپ لوگ کمنٹ کریں ہمیں اور بتائیں کہ یہ ہمارا ڈرامہ جب آپ دیکھیں گے، یوٹیوب پہ آئے گا تقریباً ایک دو دن میں، تو اس کے بعد آپ نے لازمی بتانا ہے کہ آپ کو ہمارا ڈرامہ کیسا لگا۔ تو جی دوستو، یہ ڈرامہ پہلے کی طرح وسیب رنگ کے اوپر آئے گا۔ ہاں۔ تو اس ڈرامے کا جو لنک آپ کو میری کمیونٹی کے اوپر مل جائے گا، دیکھیے گا ضرور اور اپنی پیاری پیاری سی رائے کا ضرور اظہار کیجیے گا۔ اوکے، اللہ حافظ، پاکستان زندہ باد۔